وش اتک ات منی شرپداریں چاروک گوشداروکاں، علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت ءُ درہبات۔ من شمارا وتی گیدی کسہانی کتاب سوداگر یک ءِ کسہانی 14می بہر ءَ وانان دیاں۔ امیت کناں کہ شمارا گیدی کسہ دوست بنت۔ سرحال انت گیدی کسہ سوداگر یک، 14می بہر، بہت ءُ طالع قسمت ءِ سیمی بہریں۔ روگ ءِ وہد ءَ بادشاہ ءُ وزیر ءَ بچک ہمے چات ءِ تہا دور دات ءُ چات دپش ڈبت ءُ گپت ءُ وت شتنت۔ بلے بچک ءِ طالع ءُ قسمت ہمراہ اتنت۔ آیانی روگ ءَ رند عصر ءِ وہد ءَ دگہ یک سوداگری کاروانے اتک ءُ ہمے چات ءُ کاروان جاہ ءَ داشت۔ آیاں بچک گرم ءِ وہد ءَ چات ءَ دور داتگ ات ءُ دپش گپتگ ات۔ اے سوداگرانی کاروان عصر وہد ءَ اتکگ ات، آیاں وتی اولاکانی بار ایر کتنت۔ سوداگرانی کماش ءَ وتی نوکر ءُ ہمراہ توار کتنت ءُ گوشتنت کہ زوت کنیت، دار بچنیت ءُ بیاریت ءُ آپ بیاریت، تاں روچ ظاہر انت۔ شما نان ءُ نکان بکنیت کہ شپ ءَ ہنچو مہ در کئیت، ما ءُ شما لڈیں رویں۔ داری دار چنگ ءَ شتنت، آپی چات ءِ سرا شتنت، بلے چات ءِ دپ بند ات۔ چات ءِ تہا توارے پیداگ ات۔ آیاں وتی سوداگرانی کماش حال دات کہ بیا چات ءِ دپ بند انت، بلے چات ءِ تہا برمش ءُ توارے پیداگ انت۔ سوداگرانی کماش آتک، پدا گوشتی کہ زوت کنیت، چات ءِ دپ ءَ پچ کنیت۔ کاریاں چات ءِ دپ پچ کت، تاں چات ءِ تہا مردمے پریات ءُ توار کنگا انت کہ منا در کنیت، منی میار ءُ گناہ چی انت کہ شما منا چات ءَ دور داتگ؟ آیاں جست کت، تو جنی ئے یا انسی ئے؟ بچک ءَ پسہ دات، من انسانی آں، من بلک ءِ چک آں۔ منا بادشاہ ءُ وزیر ءَ اے چات ءِ تہا دور داتگ، دپش گپتگ ءُ من وت نزاناں منی میار گناہ چی انت۔ آیاں پدا جست کت کہ تو کئی چک ئے؟ بچک ءَ گوشت، من بلک ءِ چک آں۔ سوداگرانی کماش ءَ گوشت کہ چات ءِ شیماز ءَ چات ءَ دور بدیت۔ آیاں شیماز چات ءَ دور دات۔ بچک ءَ شیماز وتی سرین ءَ بست۔ آیاں بچک چہ چات ءَ کشت ءُ در کت۔ بچک ءَ وتی زند ءِ باروا درستیں کسہ بیان کتاں۔ بچک ڈولدار وجلسانی ات۔ سوداگرانی کماش ءَ بچک وتی ہمراہ کت۔ سوداگراں باپاری مال ءُ سامان گون ات، ہر روچے جاہے ءَ شتنت، روچے میتگے ءُ ہلکے ءَ شتنت۔ سوداگرانی کماش ءَ گوشت، تو نوں باپاری کار ءِ رپک ءُ راہاں بلد بوان ببو۔ آ یک ایمانداریں بچکے ات ءُ سوداگرانی کماش ءَ آ سک دوست بوت ءُ بہت ءُ طالع آئی ہمراہ اتنت۔ بادشاہ ءُ وزیر ءَ آ دوبر ءَ کشتگ ات، بلے آ چہ مرگ ءِ رود ءِ کلانٹک ءَ بچتگ ات۔ آ ہمے باپاری سوداگرانی ہمراہ ات۔ وہد روان ات ءُ 2 ءُ 3 سال ہمے میان ءَ گوست۔ بادشاہ ءُ وزیر دلجم بوتنت کہ بچک مرتگ ءُ بادشاہ ءُ وزیر یک روچے باپاریانی بازار ءَ شتنت۔ وزیر ءَ بچک دیست، وزیر ءَ سٹے کت کہ اے چون بوت کنت؟ اے بچک چون انگت ءَ زندگ انت، سلامت انت کہ ما اے بچک چات ءِ تہا دور داتگ ءُ چات ءِ دپ ما شر مہر بند کتگ ءُ گپتگ، اے چون چہ چات ءَ در اتکگ؟ وزیر ءِ رم ءُ ہیال شتگ اتنت کہ بچک ءِ طالع ءُ بہت ہمراہ انت۔ پاکیں ہاوند بچک ءِ کمک ءُ مدت انت۔ وزیر ءَ گوں بادشاہ ءَ گوشت، بادشاہ سلامت، اے ہما بچک انت، شپانک ءِ چک انت۔ بادشاہ ءَ چارت، گوشت، اے آ نہ انت۔ آ و ما شما چات ءَ دور دات۔ دومی تو ہرچی گندئے گوشئے اے ہما شپانک ءِ چک انت۔ وزیر ءَ نہ منت، گوشتی، بادشاہ سلامت، اے ہما بچک انت۔ بادشاہ ءَ چارت ءُ وزیر وتی ہبر ءِ سرا اوشتاتگ ات۔ گوشتی، بادشاہ سلامت، اے ہما انت، شپانک ءِ چک انت۔ وزیر ءَ پدا اے ہبر زور پر دات ءُ گوشت کہ بادشاہ سلامت، اے ہما شپانک ءِ چک انت۔ بادشاہ، اے ہما بچک انت۔ بادشاہ ءَ گوشت، گڑا نوں چون کنیں؟ وزیر ءَ گوشت، باید انت کہ اے بچک پاہو دیگ بہ بیت۔ بادشاہ ءَ گوشت، چون؟ من و تو پہ کاری ءَ ادا اتکگیں۔ چہ ادا دگہ جاہے زلوری کاری ءَ روگی ایں۔ ایشی ءَ چون ادا بازار ءَ پاہو بدئیں؟ وزیر ءَ گوشت، تو چو بکن، وتی برات ءِ سرا کاگدے نبشتہ بکن۔ اے بچک ءَ کاگدے تئی نام ءَ گون انت۔ اے بچک ہنچو کاگد ءَ ترا دنت، ایشی ءَ پاہو بدئے۔ بادشاہ و وزیر ءَ بچک توار کت۔ بچک ءَ بادشاہ و وزیر پجا آورتنت کہ اے ملک ءِ وزیر و بادشاہ انت، ہمشاں من ءَ چات ءَ دور داتگ۔ بلے بچک ءَ چوش کت کہ من شمارا پجاہ نیاراں۔ بادشاہ ءَ گوں بچک ءَ گوشت کہ من ترا یک کاگدے دیاں۔ اے کاگد ءَ ببر منی برات ءَ بدئے، اگاں نہ تئی ہیر نہ انت۔ بچک لاچار و بے وس ات۔ آئی ءَ زانت کہ اگاں ما مہ مناں و اے منا کشنت یا دگہ شزائے دینت۔ آئی ءَ بادشاہ ءِ کاگد زرت و بادشاہ ءِ ماڑی ءِ بادگیر ءَ شت۔ بادگیر ءِ دیما اوشتات کہ کسی ءَ جست بکنت کہ بادشاہ ءِ برات کجا انت کہ آئی ءَ بادشاہ ءِ کاگدے گون، آ ربالو و کاسد انت۔ آ بادگیر ءِ دپ ءَ اوشتاتگ ات، کسی ءِ ودار ءَ ات۔ بادشاہ ءِ جنک ءَ چہ برزی تبک ءَ چہ دریگ ءَ سر کشت کہ ڈن ءَ سیلے کناں۔ آئی ءِ چم پہ بچک ءَ کپت انت۔ آئی ہنچو بچک دیست، آئی ءِ دل درکگ ءَ لگت۔ آ بچک ءَ پہ شوق و حبے پدا شر چارگ ءَ لگت۔ بچک سک ڈولدار، وش رنگے ات۔ جنک ءِ دل ءَ ہچبر چش و چشیں درکگ نہ جتگ ات و نہ جنک ءِ دل ءَ پہ کسی ءَ چشیں مارشتے دل ءَ مان بوتگ ات و نہ جنک ءَ وتی دل ءَ چشیں ہیال ایر کتگ ات۔ بلے اے اولی بر ات کہ بچک ءِ گندگ ءَ جنک ءِ دل ءَ ہل و چاڑے پاد اتکگ ات و بچک تنیگہ ماڑی ءِ دپ ءَ اوشتاتگ ات۔ جنک ءَ بچک سک دوست بوت۔ آئی دل ءِ باپیں تماہ و ارمان جہ جنان اتنت۔ جنک ءِ ہماریں دیدگاں پہ بچک ءِ چارگاں ہل کتگ ات۔ بچک ءِ بالاد جنک ءِ دیدگانی تہا ترپگ ءَ ات۔ جنک ءِ سر پر بوگ ءَ نہ ات کہ چون بکنان و بچک ماڑی ءِ چیرا اوشتاتگ ات۔ اینگو آنگو چارگ ءَ ات کہ کسی ءَ جست بکنت کہ بادشاہ ءِ برات کجا انت۔ جنک ءِ دل ءَ شوقے چست بوت کہ بچک ءِ دروشم گوشئے پیسرا جنک ءِ دل ءِ شیشگیں تاس ءِ تہا ظاہر ات۔ بچک ءِ ڈولداری جنک ءِ وشبوئیں بالاد ءِ سرجمیں اندام ءَ سرینگ ءَ ات۔ جنک ءَ دل داشت نہ کت، چیا کہ دل ہمائی ءَ کنت کہ دل ءَ دوست بیت۔ جنک ءَ مولدے توار کت کہ برو آ بچک ءَ کہ ماڑی ءِ دپ ءَ اوشتاتگ، ماڑی ءِ تہا منی گورا بیار۔ مولد تچانی ءَ بچک ءِ گورا شت کہ بیا ترا مئے بی بی و بانک لوٹیت۔ بچک مولد ءِ ہمراہ بوت، مولد پیسر و بچک رندا ات و آ دوئیں ماڑی ءِ تہا پترتنت و مولد ءَ بچک آورت و جنک ءِ گورا سر کت۔ بچک ءَ بادشاہ ءِ جنک دیست، آ ہبکہ و حیران بوت۔ دل ءِ مستیں زیمل ءِ ساز و اوستانی بازار ءَ ساز بوان بوتنت۔ آ دوئینانی روح، مہر و دوستی یک دومی ءِ تہا چو شیر و شکر ءَ ہور و ہوار بوان بوتنت۔ آیانی دلانی تہا یک نوکیں مہرے چو چراگانی وڑا بلت۔ آ دوئیں مہر ءِ واہگ و واہشتانی تہا بے سما بوتنت و زند ءِ واہگانی آدینک ءَ آ یک دومی ءَ وتا گندگ ءَ اتنت۔ تاں جنک ءَ مولد ءَ گوشت، بانک، اشی ءَ تئی پت ءِ کاگدے گون انت، تئی ناکو ءِ نام ءَ انت۔ جنک چہ مہر ءِ بازار ءَ و بچک ءِ ڈولداریں سیل ءَ در اتک۔ بچک ءَ جست کنگ ءَ لگت، تو ادا پچی آتکگ ئے؟ ترا چونیں کاگدے منی پت ءِ گون انت؟ بچک ءَ گوشت، من نزاناں چونیں کاگدے، بلے اے کاگد تئی پت ءَ من ءَ داتگ کہ برو منی ماڑی ءَ اے کاگد ءَ منی برات ءَ بدئے۔ جنک ءَ کاگد چہ بچک ءِ دست ءَ زرت، پچ کت، کاگد وانگ ءَ لگت۔ کاگد ءِ وانگ ءَ و رند آئی پاد گوشئے زمین ءَ چست بوان بوتنت و آ پریشان بوت و بچک ءِ چارگ ءَ لگت کہ اے کاگد ءَ نبشتہ ات کہ اے کاگد ءَ اے بچک ہنچو ترا کاریت و دنت، تو ہما ہن و دمان ءَ اشی ءَ پاہو گس ءَ ببر و اشی ءَ پاہو بدئے، اے منی حکم انت۔ جنک ءَ ہمے یکیں دیدار ءَ بچک ءِ عاشق بوتگ ات۔ گوشئے آ اے بچک ءَ چہ زمانگے ءَ پجاہ کاریت و زانت، آئی ءَ اے بچک سک دوست بوگ ءَ ات۔ آئی ءِ دل ءَ گوشت، ہمے دمان ءَ اشی ءَ وتی امبازاں بزوراں۔ جنک ءَ دل ءَ یک ارادہ یے کت، دگہ یک ارادہ یے کت۔ جنک ءَ بچک نندارینت۔ مولد ءَ گوشتی کہ بچک ءِ واستا جوانیں ورگ و چرگ بیار۔ مولد ورگان رند ءَ شت۔ جنک ءَ وتی پت ءِ کاگد درت و چگل دات و وت کاگدے نبشتہ کت کہ اے ورنا کاگدے کاریت، ترا دنت، اے ورنا منی زامات انت، من و منی وزیر پہ کارے ءَ دگہ جاہے ءَ روگا ایں، ہمے ہاترا تو منی برات منی جاہ ءَ جہنشین ات و بادشاہ ات، تو منی برات چوش بکن کہ اے بچک ءَ گوں منی جنک ءَ آروس بکن۔ اے کاگد ہنچو کہ تئی دست ءَ کپت، مسیت ءِ مستریں نیگراہ ملا ءَ بیار و منی جنک ءَ گوں اے بچک ءَ سانگ بدئے و لوگ ءَ بگوازین۔ اے منی حکم انت۔ شما منی واستا ودار و صبر مکنیت۔ جنک ءَ وتی نبشتگیں کاگد بچک ءَ دات و وتی مولد ءِ ہمراہ کت کہ اشی ءَ منی ناکو ءِ گورا ببرت۔ مولد ءَ بچک ہمراہ کت، بادشاہ ءِ برات ءِ گورا برت، رسینت۔ بچک ءَ بادشاہ ءِ کاگد بادشاہ ءِ برات ءَ دات۔ بادشاہ ءِ برات ءَ کاگد پچ کت، وانگ ءَ لگت۔ کاگد ءَ نبشتہ کہ اے بچک ءَ گوں منی جنک ءَ آروس بکنیت۔ بادشاہ ءِ برات ءَ ہما روچ ءَ بچک و جنک آروس کتنت۔ بچک و جنک سنٹو بوتنت، وتی زند ءِ وشیاں دلگوش بوتنت۔ بچک و جنک دوئینانی طالع و بہت چاپ جنگ ءَ ات۔ بادشاہ و وزیر چہ مساپری ءَ آتکاں۔ بادشاہ برات ءَ پہ گلے بادشاہ حال دات، تئی گوشتن ءِ پدا من تئی جنک گوں تئی دوست کرتگیں بچک ءَ گوں آروس کتگ۔ انچو کہ تو وتی کاگد ءَ نبشتہ کتگ کہ منی جنک ءَ گوں اے بچک ءَ زوت آروس بکن، من تئی حکم ءِ پدا آ دوئیں آروس کرتگاں۔ بادشاہ حیران و ہبکہ بوت۔ چونیں بچک؟ کجام بچک؟ برات ءَ گوشت، ہما بچک کہ تو کاگدے داتت کہ اشی ءَ زوت چہ زوت گوں منی جنک ءَ آروس کنیت۔ بادشاہ گنوکیاں گپت۔ پاد اتک، تیز تیز ءَ جنک ءِ گورا شت۔ آئی ءَ دیست کہ جنک و بچک یکیں تہت ءِ سرا نشتگ انت، مہر ءِ گپ ءَ گوں دلگوش انت۔ آیاں بادشاہ ءِ آیگ ءِ سدھ و سما نہ ات۔ آ دوئیں وتی مہرانی دنیا ءِ تہا دلگوش اتنت۔ بادشاہ ءَ زانت کہ اے قسمت و طالع ءِ کار انت کہ اے جڑتگ انت، اگاں ناں سئے رند ءَ ما گار و بیگواہ کتگ، جہد کتگ، بلے بچک و جنک ہمراہ اتنت۔ بچک ءِ قسمت و طالع زور بوتگ کہ چہ مرگ ءَ بچتگ۔ بچک و جنک گل ءَ بال اتنت۔ بادشاہ ءَ بیرہ کت، دیم ءَ وزیر اوشتاتگ ات۔ آ یک دومی ءَ چارگ ءَ لگ اتنت و بش بش ورگ ءَ لگ اتنت کہ گوں قسمت و طالع و بہت ءَ جنگ کنگ نہ بیت۔ بچک ءِ زند ءِ وشیں روچانی روژنائی دریا ءِ سرا ترپگ ءَ ات۔ بادشاہ و وزیر ءَ وتی کینگانی آس لنجیں زر ءَ اوگارتنت۔ بچک و جنک ءِ بام ءَ ٹک دات و آ دوئیں گل و شادانی بادگیر ءِ تہا دزمدست و ہمراہ اتنت۔ وہدے کہ چاردہی ماہ ءَ ٹک کت، آیانی جڑتگیں ساہگ ماہ ءَ ترپینتنت۔ بادشاہ ءِ ماڑی روژنا بوت۔ جنک و بچک وتی طالع و بہت ءِ سرا ناز کنگ ءَ اتنت۔ میرو ءَ کسہ ءَ آسر کت۔ میرو ءِ جنین ءَ وتی ہماریں دیدگ چست کتنت و میرو ءِ نیمگ ءَ پہ نازے چارت۔ میرو پہ مہر مہراں آ وتی امبازاں زرت، گوشتی، مارا ہم وتی قسمت و طالع ءِ سرا ناز کنگ لوٹیت کہ منی و تئی بہت و طالع اوست ءِ ماڑی ءَ رژنے بلینگ ءَ انت و آ پدا آ دوئیں دل واہشتاں ہنچو بے سما بوتاں کہ چاردہی ماہ گوشئے وتی شررنگی ءِ رژنے ظاہر کنگ ءَ ات۔ میرو ءِ جنین ءِ باہی بند و سنگہانی نرمیں توار ژلک ژلک چو پاد ءِ پازیب ءَ ژلک ژلک ءَ ہم توار اتنت۔ شپ ءِ چاردہی ماہ ءَ حال دیگ ءَ اتنت کہ بیا سیل کن ات، قسمت و طالع ءِ بہت ءِ ہمراہی چون وش انت۔ دیما چی بیت؟ ودار بکن ات، من شمارا رخصت کناں۔ تاں دیم ءِ دیوان ءَ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔